قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين۔ بگوش کہ کئے انت کہ شمارا رستگار کنت چہ تہاریاں خشکی ء و دریا ء کہ شما آئی ء توار پر دیت پہ عاجزی و چیرکائی، کہ اگاں آئی ء مارا رستگار کت چہ اے مصیبت ء گڑا الما ما بیں چہ شکرگزاراں۔ قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون۔ بگوش کہ اللہ شمارا رستگار کنت چہ اشیا و چہ ہر پریشانیا، پدا شما شریدار جوڑ کنت گوں اللہ ء۔ مکہ ء مشرکانی رہبند قرآن ء باز جاگہ ء بیان کتگ کہ ہمے کہ بلاہیں مصیبتے ء گپتاں گڑا ایوکا اللہ اش توار پر دات و گوں ہمائی ء فریاد و زاری اش کت و وتی جوڑ کتگیں شریدار اش پہک بے حال کتنت، بلے ہنچو کہ اللہ ء رستگار کتنت، پدا وتی ہما شریدارانی بندگی شروع کت۔ بلے افسوس پہ ہمایاں کہ وتا امت محمد گوشنت، آ چہ اشاں ہوں یک گامے دیما شتگ انت و مصیبتانی وہداں ہوں وتی پیراں و قلندراں توار پر دینت۔ آ وہداں ہوں اللہ ء یادا نہ کپاں۔ حقیقت ء مصیبتانی آروک و بروک ہر وہدا ایوکا اللہ انت۔ بید آئی ء کس ہچ وڑیں نفع و نقصان ء مالک نہ انت۔ پہ دل ء مؤمن و مسلمان ہما انت کہ آ ہر وہدا وتی اللہ ء توار پر دینت و ایوکا ہمائی ء بندگی ء کننت و گوں آئی ء ہچ کسا ہچ وڑا شریدار جوڑ نہ کننت۔ قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض. انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون۔ بگوش کہ آ قادر انت اے ہبر ء سرا اے کہ دیم بدنت شمئے سرا عذاب چہ شمئے برزا و چہ شمئے پادانی چیرا، یا شمارا ٹولی ٹولی بکنت و بچاشینیت لہتیا لہتین ء جنگ ء تاما۔ بچار کہ چے وڑا ما پد ما پدا بیرہ دیں آیاتاں تاکہ آ بفہمنت۔ چہ من فوقکم، برز عذاب ء مراد چہ آسمان ء ڈوک ء ہور گوارینگیں یا زیادہیں ہور گوارینگیں انت کہ چہ آئی ء سیلاب بی۔ لہتین ء چہ من فوقکم ہمے مراد زرتگ کہ آ شمئے سرا ظالمیں حکمران ء گیش کنت و آیاں شمئے سرا دنت۔ و چہ من ارجلکم، زمین ء ایر برگ مراد انت۔ و لہتین ء ہمے معنی کتگ کہ آ شمئے جہل ء مردماں شمئے نافرمان کنت، بزاں شمئے نوکر و چاکر شمئے کارانی تہا دغابازی و ٹگی کننت۔ تفسیر ابن کثیر۔ ہنچو کہ حدیث پاک ء ہستیں، واجہ صلی اللہ علیہ وسلم ء فرمائینت کہ من چہ وتی پرورتگار ء سے چیز لوٹ ات، گڑا آئی ء من ء دو چیز دات و یکے نہ دات۔ من ہمے لوٹ ات کہ منی امت ء پہ ڈکال سالی یک برا ہلاس مکن۔ اللہ ء منی اے دعا قبول کت۔ من لوٹ ات کہ منی امت ء یک برا غرق مکن آپ ء تہا۔ اللہ ء اے ہوں قبول کت۔ سیمی چیز من ہمے لوٹ ات کہ منی امت وت ماں وتا کشکا مکنت۔ اللہ ء اے قبول نہ کت۔ صحیح مسلم، کتاب الفتن، باب هلاك هذه الأمة بعضهم ببعض۔ بزاں وہدے کہ مردم اللہ ء نافرمان بنت و آئی ء دین ء ویل کننت و شرک و بدعت و نافرمانیانی تہا زندگی کننت، گڑا اللہ ء اے عذاب یک یک ء آیانی سرا کاینت۔ وكذب به قومك وهو الحق قل لست عليكم بوكيل۔ و دروگ بند کت تئی قوم ء اے چیز، حالانکہ حق ہمش انت۔ بگوش کہ من نیاں شمئے سرا نگہبانی کنوک۔ مراد یا قرآن انت یا و عذاب انت کہ کافراں اے دروگ بند کتاں۔ بزاں منی ذمہ داری و فرض اے نہ انت کہ ہر حالا شمئے نگہداری ء بکناں و پہ زور شمارا مسلمان بکناں۔ منی کار اللہ ء حکمانی سر کنگ انت و بس۔ ایمان آرگ و نیارگ ء شمئے کار انت۔ اللہ ء مرضی انت کہ کیا ہدایت دنت و کیا نہ دنت۔ لكل نبإ مستقر وسوف تعلمون۔ ہر یک ہبریا یک داشتگیں وہدے ہست و دیر نہ بیت کہ شما سرپد بئے۔ بزاں ہر چیزا یک وہدے ہست و آ وتی وہد ء سرا الما کیت، ہنچو کہ موت ایں یا عذاب ایں یا آدگہ چیزاں۔ ادا لوٹ کافراں و نافرماناں ہمے نیمگا آگاہی دیگی انت کہ اگاں ہنی شمئے سرا عذاب نیت، گڑا اشی معنی اے نہ انت کہ شما چہ آئی ء رکت و ہچبر شمئے سرا نیت، بلکہ اشی معنی ہمش انت کہ تنی وہدے آئی ء وہد نیتکگ، اگاں ناں آ وتی وہد ء سرا الما کیت۔ پمشا ہژیار ببئے و نافرمانی ء راہا ویل کنیت۔